ہر بندے دی خواہش ہے نا۔ اچھا، اے کیوں سمجھ صفائی ہے جیڑھی خود تاں رکھݨا چاہندے وے، ٻاہروں نہیں وے ݙیندے؟ ڳالھ سمجھائے میری؟ یعنی ایہا کیڑھی سمجھ سچائی ہے، گھر والے کوں تاں ݙتی پئے وے، ٻاہر والے واسطے کائنی فیض۔ اچھا، اے کیڑھی سمجھ خوشی ہے، ٻاہروں تاں تساں چمکدے، گرجدے تے دمکدے ودے وے، تے ٻاہر خوشیاں ونڈیندے وے، گھر آ تے ڳل پئے ویندے وے۔ ایہو کیا سمجھ خوشی ہے؟ اے کیا سمجھ معیار ہے تہاݙا دوہرا؟ میکوں ݙسو، کیا گھریلو حالات انسان دے کم تھی ویندن، زیادہ تھی ویندن یا نہیں تھیندے؟ سارے گھر جڑدے تڑدے ہن یا کائنی؟ گھراں دے وچ اے حالات ہن یا کائنی؟ کیا میکوں ݙسو، گھراں کوں جوڑݨ تے دلاں کوں جوڑݨ دا نسخہ کیا ساݙے آقا و مولا نے نہیں عطا فرمایا؟ ساکوں ݙسے نا، ساکوں جوڑا ہے نا انہاں۔ تساں کتنا آکھو، میں ڳالھ اتھائیں ویساں، سمجھائے ذرا۔ ڳالھ اتھائیں اخلاص اتے پڄسی۔ کوئی گھر کتنا وی تروڑݨ والا ہووے، کتنا وی تروڑݨ والا ہووے، اگر کوئی جوڑݨ تے مخلص تھی ونڄے، کوئی وی نہیں تروڑ سڳدا اوکوں۔ چاہے کتنی وی کئیاں تے کسیاں تے ڈھالے بھالے چا گھنے، او کتنا تروڑے، لیکن اگر جوڑݨ والا ہک مخلص تھی ونڄے، گھر کݙہیں نہیں ٹٹدا۔ میں تہاݙے کول پچھدا ہاں کہ انسان آہدے سئیں، میں گھریلو معاملات توں پریشان کائنی، میکوں کوئی شے پریشان نہیں کریندی، اور میں بڑا فری مائنڈ ہاں، بڑا ایزی مائنڈ ہاں، میݙے دماغ اتے کجھ اثر نہیں کریندی۔ میکوں ݙسو، کیا ساݙے گھر دے حالات ساݙی زندگی کوں خراب کریندن یا کائنی کریندے؟ ساݙی زندگی تے اثر کریندن یا کائنی کریندے؟ ساݙا گھر بہتر ہوݨا چاہیدا یا نہیں؟ ساݙے گھر دے حالات بہتر ہوݨے چاہیدن یا نہیں؟ تساں دنیا دی کتنی وݙی نعمتاں، بادشاہواں تے انہاں دے بستر تے سمو، ݙسو آرام دی نندر تہاکوں گھر آندی ہے یا کائنی؟ سکون گھر آندا ہے یا کائنی؟ اساں گھر دی ڳالھ کریندے پئے ہیں، کیا سرکار نے اپݨے اہل بیت گھر آلیاں دی تربیت فرمائی ہے یا کائنی؟ ڳالھ سمجھائے، ڳالھ کوں سمجھائے۔ سرکار دو عالم علیہ الصلوٰۃ والسلام دے داماد ہن حضرت علی کرم اللہ وجہہ الکریم۔ ایک گھر سنبھالݨ دی ڳالھ تہاکوں ݙسیندا پیاں۔ کہیں دی دھی آ ونڄے گھر دے وچ، چاہے غریب توں غریب ہووے، چاہے کیہو سواں وی ہووے، تے اوندے ہتھ اتے نکلے آئے ہوون چھالے، اوندے ہتھ اتے نکلے آئے ہوون، اخلاص سمجھݨا پئے کہ اخلاص کتھوں آئے؟ اخلاص وݙے گھروں آئے۔ جیویں آہدے نا، ادب تے حوصلہ وݙے گھروں آئے تے اخلاص وی وݙے گھروں آئے۔ اے اخلاص سمجھݨا پیاں۔ دھی آوے تے دھی دے ہتھ تے ہوون چھالے۔ اور کیندے گھر آوے؟ جیڑھا ساری کائنات کوں پالݨ والا ہے، ساری کائنات بݨی وی ہوندے صدقے۔ اور جیکوں عطا فرما ݙیوے، او خود سخی بݨ ویندا۔ ایہو سویں دے گھر آئی ہے، اڄ انہاں دی دھی سیݨ مبارک۔ تے ہتھ دے چھالے ݙیکھ تے سرکار رو پئے۔ تہاݙی دھی دے ہتھ تے ایہو سواں کجھ ہووے نا، پہلے داماد کوں سٹو آ تے اوکوں آکھو آ، میں تیکوں ݙسینا میں تیݙے نال کیا کرینا اڄ۔ دھی سیݨ کیا آکھا؟ یا رسول اللہ، میں کائنی آئی۔ ڳالھ کوں سمجھا ہک ہک لفظ تے۔ میں کائنی آئی، میکوں علی بھیجا ہے۔ میں کائنی آئی، میکوں کہیں بھیجا ہے؟ علی بھیجا ہے کہ میں کم کریندی کریندی تھک وینا، ہتھ اتے چھالے تھی ویندن، تساں کرم فرماؤ، ہک باندی عطا فرما ݙیو۔ اللہ۔ کیونکہ علی پاک تہاݙے نال غزوات وچ شریک ہوندن، علی پاک تہاݙے نال فلاں جگہ شریک ہوندن، تے گھر دا جیڑھا ردھا پکا سارا کم، سارا بجٹ، او میں چینی ہاں۔ سرکار آکھ سڳدن میں علی کوں سݙینا، تہاݙے نال کوئی ٻیا معاملہ کرینا، او کرینا، فلاں کرینا، علی اے کیا کیتا، علی فلاں کیا کیتا، تساں میکوں باندی عطا کرو۔ میں ہک سوال کرینا پیاں تہاݙے کولوں، اگر ایہو سواں معاملہ کوئی وی صحابی رسول تے اوندے نال گھر نال تھیوے، کیا میکوں ݙسو؟ تاں سمندر عطا فرمیندن سرکار، لیکن اپݨی دھی کوں نہ کریندے پئن۔ یعنی جنہاں دی صحابہ دی ساری زندگی پڑھ گھنو، سرکار دی ساری زندگی پڑھ گھنو، لا سرکار نے کݙہیں نہیں فرمایا۔ سرکار نے کیا فرمایا؟ دھی میݙی ہے توں، جگر میݙا ہے توں، میں تیکوں ایں توں وی بہتر چیز عطا فرمینا۔ غلام نہیں ݙیندا۔ یا رسول اللہ، غلام کیا، کیوں نہیں ݙیندے، عطا فرمیندے؟ فرمایا، 33 دفعہ سبحان اللہ پڑھ گھنے، 33 دفعہ الحمدللہ پڑھ گھنے، 34 دفعہ اللہ اکبر پڑھ گھنے۔ یا رسول اللہ، ایندا کیا فائدہ تھیسی؟ فرمایا، اے توں پڑھسیں، اللہ تعالیٰ ہک غلام آزاد کرݨ دا ثواب عطا فرمیسی۔ یعنی میݙی دھی غلام نہ بݨاوے، غلام آزاد کرے۔ اتھے وی آزاد کرے، اتھے وی ݙیوے امت کوں، اتھے وی سب کجھ ݙیوے۔ میرے دوستو، سید عالمین علیٰ نبینا علیہ تحیۃ والسلام نے اپݨی دھی کوں وی اخلاص دا سبق عطا فرمائے۔ لیکن اے نونہہ واسطے تہاکوں سبق نہیں آہدا پیا، تہاݙی دھی بھیݨ واسطے سبق آہدا پیا، کیونکہ اوکوں سبق تاں اوندے ماں پیو پڑھاون نا۔ اے سبق تساں اپݨی دھی بھیݨ کوں ݙیوݨا ہے کہ سرکار اپݨی جگر گوشہ بتول کوں اے سبق سکھیندے پئین۔ ماشاءاللہ۔ اے ڳالھ کوں سمجھائے۔ ݙینہہ جیڑھے تہاݙا گھر دا اخلاص پورا تھی ڳیا، سمجھو سارا کم پورا تھی ڳیا۔ کیونکہ گھر بے سکونی اچ ہے، گھر اچ بھا لڳی پئی ہے، گھر اچ بھانبڑ مچا پیا، ٻاہروں کتھوں سکون ملسی؟ تے ول او شہزادی کیا آہدی ہے؟ اوں شہزادی دی وی ڳالھ سݨ گھنو۔ آہدے، علی پاک، تساں تاں راہندے وے ٻاہروں، میں چکی پیسدی ہاں، میں اے کم کرینی ہاں، ہک کم تساں کرو، میکوں چرخہ گھن تے آن ݙیو، میں ذرا ایکسٹرا کم کراں۔ ڳالھ سمجھو۔ اتھے تاں بیوی دی اگر نوکری لڳی آئی ہووے تاں او سارے گھر کوں لپیٹا مار گھندی ہے۔ اے شہزادی رسول ہے، گھر ونڈاوݨ والی، گھر کوں جوڑݨ والی۔ اللہ۔ حضرت امام حسن حسین اکٹھے پیدا، یعنی ہک سال دا فرق ہے۔ او آپ دا سمجھو 2 ہجری ہے حضرت امام حسن دی ولادت تے حضرت سیدنا امام حسین دی 5 شعبان 4 ہجری کوں ولادت ہے۔ یعنی بس تھوڑا جیہاں فرق ہے، سنبھالݨ تھوڑا جیہاں مشکل تھیندا ہے۔ ایں واسطے امام حسین دی زیادہ تربیت سرکار دی چچی مبارکہ حضرت سیدنا ام الفضل نے کیتی ہے۔ سبحان اللہ۔ سمجھدے پئے وے ڳالھ کوں؟ کیونکہ سارا ݙینہہ کم حضرت سیدہ فاطمہ گھر دا خود کریندے ہن۔ تے امام حسین کوں گود اتے چا تے لوریاں ݙیوݨا حضرت سیدہ ام الفضل کریندے ہن۔ تے آپ کوں پتہ ہے، سارا ݙینہہ کم کرݨ توں بعد سیدہ مقام کیا ہئی؟ آپ فرمیندن، حضرت امام حسن خود ایں دے راوی ہن۔ آپ فرمیندن، میݙی والدہ ماجدہ سارا ݙینہہ کم کرݨ توں بعد، عشاء توں بعد ساری رات نماز پڑھدے ہن۔ اتھے تاں ݙو مہماناں کوں بھگتݨ توں بعد آہدن، بس کر چا ہݨ، ہݨ اڳلے ہفتے مہمان نہ سݙیں توں۔ ہاں، ہݨ معاملہ بڑا خراب ہے، برتن کون دھوسی؟ سارا کم کرݨ توں بعد حضرت علی پاک کوں سیدہ کیا فرمیندے پئین؟ حالات کجھ سارے ایہے سمے ہن، تساں ہک کم کرو، میں کجھ پیسے ݙینی آں، ونڄ تے چرخہ گھن آؤ۔ میں سوت گھٹ ݙیساں، ایندے نال ساری زندگی دے معاملات آسان تھی ویسن۔ مخلص۔ اے مخلص بندہ ہے جیڑھا گھر کوں جوڑی پئے، اپݨے معاملات کوں جوڑی پئے۔ اڄ ماں پیو مخلص ہن، تغاریاں چیندے ہن۔ اڄ اگر او پتر پڑھ تے اڳاں پچھاں تھی ڳئے تے پہلا فتویٰ کیا؟ او ایم اے، بی اے پڑھ تے آہدا ہے، پیو کوں آہدا ہے، توں تاں ڄٹ آدمی ہے، تیکوں کیا پتہ؟ یعنی دنیا دی تعلیم تہاکوں اے سکھیندی ہے، ایں دنیا دی تعلیم دا ایہو معاملہ ہے کہ ماں پیو کوں آکھو تساں جاہل ہیوے۔ ایہو تہاکوں سکھائیندا پئی ہے دنیا دی تعلیم۔ تے عالم فاضل واسطے وی کوئی ایہو کائنی کہ تساں عالم فاضل پڑھ تے ماں پیو کوں آکھو تیکوں تاں نماز پڑھݨا ہی نہیں آندی۔ میں تہاݙے کولوں پچھدا پیاں، تساں کتنے عالم فاضل کامل اکمل و مکمل تھی ونڄو، جنت تہاݙی ہوں خادمہ ماں دے قدماں اچ ہے۔ امب جئی ماں جیں تیݙی پوٹیاں دھوتن تے تیݙے نال او کیتا، خدمت ہوندی جنت اچ ہے۔ رب نے اوکوں اے اخلاص دی نعمت عطا فرمائی ہے اپݨی ماں دے نال۔ تے کیا فرمیندن سیدہ؟ تساں چرخہ گھن آؤ، میں ایکسٹرا کم کر تے اے سارے گھر دے خرچے پورے کریساں، آپ ونڄ تے چرخہ گھن آئے۔ ہک ہفتہ چرخہ کتونے۔ جیڑھے ویلے چرخہ کتیج ڳیا، سب کجھ تھی ڳیا، تے آپ نے فرمایا کہ اے میں ریشم دا دھاڳا، اے سارے بݨا تے، اے بݨائے، تساں ایکوں ویچ آؤ۔ سبحان اللہ۔ آپ جیڑھے ویچے تے کتنے روپے ملے؟ 6 دینار۔ سبحان اللہ۔ کتنے روپے ملے؟ 6 دینار۔ اخلاص سمجھیندا پئے کہ اخلاص کتھوں آئے اور مخلص لوگاں کوں اللہ تعالیٰ نوازدا کیویں۔ 6 دینار آئے، اتنی دیر وچ ہک بندہ بھڄدا آیا۔ فرمایا، تساں علی وے؟ فرمایا، ہاں، علی ہاں۔ فرمایا کہ میں بڑے لوگاں دے کول ڳیاں، لیکن کہیں میݙی مدد نہیں کیتی۔ میݙا کہیں دے اتے قرض ہے، اوں میکوں آکھیا، توں اگر قرض نہ ݙتا تے اڄ شام تک تیکوں قید کر گھنساں۔ کرم فرماؤ، میݙا قرض ادا کرو۔ فرمایا، کتنا قرض ہے؟ فرمایا، 6 دینار۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قرض کتنا ہے؟ 6 دینار۔ 6 دینار۔ آپ نے اے نہیں سوچا کہ فاطمہ آکھا ہئی، انہاں سیدہ آکھا ہئی کہ، تاں فرمایا، ہاں گھنو، اے قبول کرو۔ سبحان اللہ۔ ہݨ قدم ہن اݙے سیدہ دے گھر دی طرف۔ کیا بات۔ اے سیدہ دا گھر کیویں، میں تہاکوں سمجھیناں۔ اے ذرا غور کرائے، اے او ڳالھ ہے جیڑھی سمجھݨ دی ڳالھ ہے۔ اے روضہ اقدس ہے، اللہ تعالیٰ ساکوں ساریاں کوں ݙکھاوے، ایمان و ادب نال ݙکھاوے۔ اے جیڑھا روضہ ہے نا، اے باب جبریل ہے اتھوں تے اے باب السلام اتھوں۔ اساں اتھوں داخل تھینے تے ایویں گزردے سرکار دی بارگاہ اقدس وچ عرضیاں پیش کرینے۔ اے باب جبریل ہے، جبریل علیہ السلام اتھوں تشریف گھن آندے ہن۔ اے سیدہ عائشہ مبارکہ دا گھر، جتھے اڄ سرکار اور حضرت ابوبکر صدیق اور حضرت عمر پاک اتھے کر تشریف فرما ہن۔ ہیں گھر دے اے پچھوں سیدہ دا گھر ہے، اے اتھوں۔ اور سرکار جیڑھے ویلے حضرت امام حسن و حسین یا حضرت سیدہ دی زیارت کر نماز پڑھݨ آندے ہن نا، تے بعض اکثر روایت اے ہن، پہلے سیدہ دی زیارت کریندن، ول ایں مسجد وچ داخل تھیندے ہن۔ باب السلام۔ اے باب السلام توں۔ تے اے محبت ہے، اے کیفیت ہے کہ سیدہ کوں ݙیکھݨا ول آوݨا مسیت اچ۔ سبحان اللہ۔ امام حسن حسین کوں ݙیکھݨا ول آوݨا مسیت اچ۔ تے نبی کریم علیٰ نبینا علیہ تحیۃ والسلام دی اے محبت۔ فرمایا کہ اے 6 دینار، ہݨ میں فاطمہ کوں کیا جواب ݙیساں؟ آپ ایویں سیدہ دے گھر دی طرف ایویں رخ ہے تے ہک بندہ بھڄدا آیا۔ فرمایا کہ تساں علی وے؟ فرمایا، ہاں، علی ہاں۔ فرمایا کہ یار، میں کتنی دیر تھی ڳئی ہے کہ اونٹ وچیندا کھڑاں تے اونٹ وکدا نہیں، تساں کرم فرماؤ، اے اونٹ میݙا ویچ ݙیو، تہاݙی بڑی مہربانی ہوسی، میں تہاکوں ڄاݨداں، تساں تے سرکار دے داماد مبارک ہیوے۔ فرمایا کہ توں تاں میکوں ڄاݨدیں، لیکن میں تیکوں نہیں ڄاݨدا۔ فرمایا، او کوئی ٹینشن کائنی، تساں ایکوں ویچو۔ فرمایا کہ میں کیویں ویچاں، میݙے کوں تاں گھنݨ دی طاقت کائنی۔ فرمایا کہ تساں ایکوں ویچ ݙیو، ویچݨ توں بعد او رقم میکوں تساں ݙے ݙیوے، میں تہاکوں ادھار ݙیندا پیاں، قبول کرو۔ فرمایا کہ بھئی تیں ایندی قیمت کیا لائی؟ فرمایا، 100 دینار۔ او ݙیندا، رسی پکڑیندا تے او غائب۔ فرمایا، ایکوں پکڑو۔ آپ سوچیندے پئن، اے پتہ نہیں کیڑھا بندہ ہے، میکوں اونٹ ہی ݙتی ویندا ہے، بس آہدے میں تہاکوں ڄاݨداں، میں اوکوں پچھڑیندا کائنی۔ حالی ہیں کیفیت اچ ہک ڳلی مڑن تے ݙوجھی ڳلی توں ہک ٻیا بندہ بھڄدا آندا ہے۔ آہدے، حضور، تساں علی وے؟ فرمایا کہ ہاں۔ فرمایا، اے اٹھ تہاݙے ہتھ اچ ہے، خیر ہے، وچیندے وے؟ اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا آپ سوچیندے پئن، حالی تاں سوچیندے پئن کہ کتھوں آیا، کیا کیتا۔ فرمایا کہ ہاں، کہیں ݙتا ہے میکوں ویچݨ واسطے۔ ہاں، میں وچیناں۔ فرمایا کہ چوکھے دا وچیسو؟ فرمایا کہ میکوں کوئی پتہ کائنی، میں اے ویچݨ ݙیوݨ والا، کوئی میکوں اندازہ کائنی۔ فرمایا، چلو 160 گھن گھنو میݙے کولوں۔ سبحان اللہ۔ 160 گھن گھنو۔ آپ نے فرمایا، توں گھنیں تے گھن گھن۔ سبحان اللہ۔ اوں 160 دینار آپ کوں ݙتے۔ آپ نے فرمایا کہ چلو ہݨ میں واپس ڳلی چ ونڄاں، شاید او مل ونڄے۔ اللہ۔ جیڑھے ویلے واپس آندے تاں او بھڄدا آندا ہے۔ کیا بات۔ فرمایا، علی، تساں تاں اڄ بڑا جلدی سودا کر ݙتا۔ فرمایا کہ میں تاں ایویں نکلاں تے ہک بندے گھن گھدا۔ فرمایا، چلو ہاں گھن، اے اپݨا 100 دینار گھن۔ فرمایا، اے 60 دینار تہاݙے۔ کیا بات ہے۔ اے سودا تہاکوں مبارک۔ سبحان اللہ۔ سیدہ جیڑھے ویلے او سوت کتا ہئی تے آپ کوں گھر دے سودے لکھ تے بھیڄن، اے گھدی آوائے۔ سبحان اللہ۔ ایویں اڄ کل ساݙے گھر دے حالات ہوندے ہن کہ چلو ہݨ لوݨ کھٹا پئے تے لوݨ تے نمک تے فلاں تے اے تے او سارا۔ آپ گھن تے ڳئے۔ ہݨ اے جیڑھی پوائنٹ دی ڳالھ میں تہاکوں ݙسیندا پیاں، ایکوں سمجھو۔ ماشاءاللہ۔ حتیٰ کہ اے محبت دا تقاضا ہے۔ سیدہ پچھدے ہن، اے باقی جیڑھا 54 دینار ہے، اے آیا کتھوں ہے؟ بیوی پچھ سڳدی ہے ادب دے دائرے اچ۔ سبحان اللہ۔ میں اے ڳالھ ہیں واسطے کریندا پیاں، اڄ شوہر آہدے توں جیب کوں ہتھ نہ لاویں پئے۔ کہ سوت تاں اتنے دا ہئی کائنا، اے 54 دینار کتھوں ہن تے سودے وی پورے ہن۔ آپ نے سارا واقعہ ݙسا۔ سیدہ فرمیندن، میں چاہنی ہاں کہ تساں اے واقعہ سرکار دی بارگاہ پیش کرو۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے حضرت علی فرمیندن، میکوں وی پتہ ہے توں میکوں اکھیسیں ایہو۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سرکار دی بارگاہ چ آندے پئن، مسجد نبوی چ داخل تھیندے پئن۔ سرکار فرمیندن، علی ایہو پچھدا کہ اونٹ کیں گھدا ہئی تے اونٹ کیں ویچا ہئی؟ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، اوہو واقعہ ݙسݨ آندا پیاں۔ سبحان اللہ۔ اوہا ڳالھ کرݨ آندا پیاں۔ فرمایا، یا رسول اللہ، ہاں۔ فرمایا کہ اونٹ ویچݨ والا میکائیل علیہ السلام ہئی تے اونٹ گھنݨ والا جبرائیل علیہ السلام ہئی۔ اللہ۔